ناظرين اوهان کي آگاهه ڪنداسين ته ننگر پارڪر ۾ ناياب نسل جي هرڻ جو شڪار رڪجي نه سگهيو آهي. نامعلوم شڪارين هرڻ کي ماري ڇڏيو. ڳوٺ ڀالوا جي جهنگ ۾ شڪارين هرڻ جو شڪار بعد ذبح ڪري ننڍي جهنگ ۾ اڇلائي فرار ٿي ويا آهن. ننگر پارڪر مان خبر اوهان سان شيئر ڪيون پيا، ننگر پارڪر ۾ ناياب نسل جي هرڻ جو شڪار رڪجي نه سگهيو آهي، نامعلوم شڪارين هرڻ کي ماري ڇڏيو آهي. ڳوٺ ڀالوا جي جهنگ ۾ شڪارين هرڻ جو شڪار بعد ذبح ڪري منڍي جهنگ ۾ اڇلائي فرار ٿي ويا آهن. خبر اوهان سان شيئر ڪيون پيا، ننگر پارڪر ۾ ناياب نسل جو هرڻ جو شڪار رڪجي نه سگهيو، نامعلوم شڪارين هرڻ کي ماري ڇڏيو آهي. ڳوٺ ڀالوا جي جهنگ ۾ شڪارين هرڻ جو شڪار بعد ذبح ڪري منڍي جهنگ ۾ اڇلائي فرار ٿي ويا آهن.